الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم ربنا لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما شئت من شيء بعد، أهل الثناء والمجد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. واجب الاحترام معزز سامعين اڪرام، الحمدلله مون کان اڳ توهان ٻه اهم ترين خطاب ٻڌا ۽ انشاء الله مون کان پوء اڄ جو اهم ترين خصوصي خطاب اسان جي جماعت جي ممتاز خطيب بهترين عالم دين سائين غلام نبي جلالاڻي حفظه الله جن جو به ٿيندو. ڪافي ٽائيم ٿي چڪو آهي، آئون به چند گذارشون توهان جي سامهون پيش ڪندس. الله کان دعا ڪندي ته الله تعالي قرآن و سنت جي هن پيغام تي اسان سڀني کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. ياد رکندا، هيء دنيا جي زندگي، دنيا جي رنگيني انتهائي عارضي ۽ مختصر آهي. اصل انسان جي زندگي مرڻ کان پوء شروع ٿئي ٿي. دنيا جي زندگي ڪيتري به اسان سان ساٿ ڏئي، 40، 50، 70 يا 100 سال ڇو نه هڪ انسان کي عمر ملي وڃي، پر آخرڪار اهو ڏينهن ايندو، انسان هن فاني جهان کي ڇڏيندو ۽ پنهنجي الله جي سامهون پيش ٿيندو. ۽ زندگيء جي پڄاڻي ڪيڏي مهل ٿئي ٿي، ڪنهن به انسان کي ڪا خبر ۽ معلومات ناهي. حديث شريف جي اندر ته ايتري قدر ٻڌايو ۽ سيکاريو ويو، پاڻ فرمايو، اذا قمت في صلاتک فصل صلات مودع، پاڻ فرمايو ته جڏهن نماز ۾ بيهين، تصور ڪر ته هيء تنهنجي زندگيء جي الوداعي يعني آخري نماز آهي. ۽ دوستو! ڪا نه ڪا انسان جي نماز آخري ٿي ويندي. خبر ڪونهي اها نماز آخري ڪيڏي مهل ايندي. تنهن جي ڪري زندگيء جي هر لمحي کي، هر ڏينهن کي، هر رات کي، ذري ذري هن ٽيم کي انسان سوچي سمجهي گذاري ته آئون ڇا ڪيان پيو، ڪيڏانهن وڃان پيو. فرمايو دانا انسان اهو آهي، الڪيس من دان نفسه، جيڪو پنهنجو محاسبو ڪري ته ڪهڙا عمل ڪيان پيو، ڪيڏانهن پيو وڃان. دوستو! اصل ڪاميابي ان شيء جو نالو آهي، انسان هيء دنيا جي مختصر زندگي ان حالت ۾ گذاري جو الله راضي هجي ۽ انسان جنت ۾ پهچي وڃي. هيء اها ڪاميابي آ جيڪا اسان جي رب، اسان جي خالق، زمين آسمان کي خلقيندڙ الله وٽ ڪاميابي آ. جنهن کي الله قرآن مقدس ۾ ذڪر ڪيو آ. الله جو ارشاد آ. فما. زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. الله فرمائي ٿو، جنهن به انسان کي جهنم جي باهه کان بچائي ڪري جنت ۾ داخل ڪيو ويو، فقد فاز، حقيقي ڪامياب هو آ. جهنم کان بچي وڃي جنت ۾ پهچي وڃي ته اها اصل ڪاميابي آ. قرآن مقدس جي اندر يا احاديث شريفه جي اندر غور و فڪر ڪيو وڃي ته ڪاميابي صرف ان کي چيو ويو آ. صحابه ڪرام ان ڪاميابي جي پيغام کي سمڌو، امام ڪائنات محمد رسول الله سمڌو، پوء ڏسو هي دنيا جي زندگي ڪيئن گذري. خود الله جي نبي صلي الله عليه وسلم تان ٻڌو سائين عبدالفتاح حفظه الله جن جي زباني سندن گهر مبارڪ ۾ ٻه ٻه مهينا گذري ويندا هئا، ٽي ٽي چنڊ ڏسجي ويندا هئا، چلهه ڪونه دکندي هئي. خالي پيٽ، ڪکن تي پٿر ٻڌل الله کان لڪل ڪونه هيا. الله سڀ ڪجهه ڏٺو پئي. او الله جنهن وٽ زمين آسمان جا خزانا آهن. بس الله اهو ئي فرمايو محبوب سائين پريشان نه ٿجو. الله دلداري ڏيندي قرآن مقدس ۾ مختلف جڳهين تي سورة الضحيٰ ۾ به اهو ئي پيغام ذڪر ڪيو محبوب. ما ودعک ربک وما قلی وللآخرة خير لک من الأولي ولسوف يعطيک ربک فترضي. امام ڪائنات محمد رسول الله صلي الله عليه وسلم. ما ودعک ربک وما قلی. الله توهان تي رسيل ڪونهي، الله توهان تي ناراض ڪونهي. جيڪڏهن دنيا ۾ مشقتن ۾ آهيو، تڪليفن ۾ آهيو يا ڪا پريشاني اچي ٿي، نه محبوب سائين پريشان نه ٿجو، عنقريب اهو ڏينهن ايندو، قيامت جو ڏهاڙو ايندو. ولسوف يعطيک ربک فترضي. الله توهان جي مٿي ايترو نوازيندو، جنت ۾ پهچائي ايترو عطا ڪندو، توهان راضي ٿي ويندؤ، خوش ٿي ويندؤ. ته مؤمن جي نگاهه هميشه جنت تي هوندي آهي. تنهنجي ڪري امام ڪائنات عليه السلام هر وقت پوء آخرت جي سوچ ۽ دنيا جي حوالي سان ڪا سوچ ئي ڪونهي. وفات جو مهل ٽيم آيل آ. فرمايو ته نياڻيء کي اما فاطمه رضي الله عنها کي گهرايو وڃي ۽ ان جي ٻچڙن کي حسن سائين حسين سائين کي گهرايو وڃي. اما آئي آ. اما عائشه فرمائي ٿي ائين پئي هلي ڄڻ ته نبي عليه السلام خود پيا هلن. شڪل صورت هلڻ نبي عليه السلام سان هوبهو ملندو هو. اما آئي آ. پاڻ ڪن هيٺ ڪري فرمايائون، شهزادي! هينئر زندگيء جا هاڻي چند آخري لمحا آهن. هيء آخري ملاقات آ، هاڻي وڃان پيو الله جي ملاقات جي لاء. امان روئڻ شروع ٿي وئي. فرمايو، نياڻي رو نه، پريشان نه ٿي، سگهو منهنجي اهل بيت مان سڀ کان اول توهان جي ۽ منهنجي جنت ۾ ملاقات ٿيندي. ۽ اها ملاقات جنت واري اها ملاقات آ پنهنجن پيارن سان، پنهنجن مٽن مائٽن سان، جنهن کان پوء انسان ڪڏهن به الڳ ۽ ڌار ڪونه ٿيندو. امان کي سڪون مليو آ. امان روئڻ لڳي آ. پنهنجي بابا جي حالت ڏسي ڪري چئي ٿي، وا قرباني! بابا توهان کي ڪيڏي نه تڪليف آ. ڪيڏي نه مشقت ۾ آهيو، ڪيڏي نه پريشاني ۾ آهيو. پاڻ فرمائين ٿا، شهزادي پريشان نه ٿي، ليس علي ابيڪ ڪرب بعد اليوم، هيء زندگيء جي آخري تڪليف آ، هيء دنيا مشقتن ۽ تڪليفن سان تعمير آ. سيده فاطمه، پياري نياڻي، اڄ وڃان پيو الله جي ملاقات جي لاء جنت ۾، اڄ کان پوء تنهنجي بابا جي مٿان ڪا به تڪليف ڪونه ايندي. دنيا تڪليف آ. ڀلي ڪيڏو پئسو ملي وڃي بيماري آ، ذهني پريشانيون، M N A M P N اهي به ذهني پريشان. ڪڏهن ڪرسين تي ته ڪڏهن جيلن ۾. آهي يا نه بابا؟ الله جو نظام آ هي دنيا سڪون ڪونهي. ڪٿي به توهان پهچي وڃو. پاڻ دلداري ڏنو پر مون ته هاڻي منهنجا ٻچا حسن سائين حسين سائين گل اچن. حديث ۾ اکر آهي، وقبلهما وشمهما وضمهما، نبي ڪائنات عليه السلام ٻنهي کي ڇاتيء سان لڳايو. حسين سائين ڇهن سالن جو، حسن سائين تقريباً ستن سالن جو. ٻنهي جي شڪل هوبهو نبي سائين سان ملندي عليه الصلوة والسلام. پاڻ ٻنهي کي چميائون، سونگهيائون ۽ بعض روايتن ۾ خاص طور تي حسين سائين کي ڏسي پاڻ رنا. ٻچڙن کان موڪل ورتائون. اشارو آ ته هي دنيا ڪنهن کي ڪونه ڇڏيندي. نياڻيء سان محبت آ، حسن حسين سان محبت آهي پر اڄ جدائي جو ٽيم اچي ويو آ. جنت ۾ اهي ملاقاتون آهن پنهنجن پيارن سان جنهن کان پوء انسان الڳ ۽ ڌار ڪونه ٿيندو. هاڻي ام عائشه فرمائي ٿي، منهنجي جهول ۾ سمهي پيا. زندگيء جا آخري لمحا شروع پيا ٿين. بخاري جي اندر حديث آهي، اما فرمائي ٿي، اچانڪ محبوب ڪائنات عليه السلام جي چهري تي نگاهه پئي آ. اما فرمائي ٿي، ڏسان ته نبي ڪائنات عليه السلام جا چپڙا مبارڪ آهسته آهسته چرن پيا. اما فرمائي ٿي، جيئن چپ چريا، مون پنهنجو ڪن ورائي محمد رسول الله صلي الله عليه وسلم جي مبارڪ چپن تي رکي ڇڏيو آ. هاڻي منهنجو محبوب محمد رسول الله صلعم دنيا جو سڀني کان وڏو ڏاهو انسان، سياڻو انسان، زندگيء جا آخري اکر، آخري جملا ڳالهائڻ جي لاء تيار آ. امان فرمائي ٿي، چپ چريا، آئون سمجهي ويم هينئر اختيار ڏنو پيو وڃي، پڇيو پيو وڃي. ڇا پيو پڇيو وڃي؟ ملڪ الموت آيو آ، قرآن جي حڪم جي مطابق. الذين تتوفاهم الملائڪة طيبين. يقولون سلام عليڪم سلام پڙهي امام ڪائنات عليه السلام جي حجري ۾ آيو آ. ملائڪن جي ٽيم گڏ آ. نبي ڪائنات عليه السلام جي مٿي کان سيرانديء کان ويهي رهيو آ. اچي ڪري پڇي ٿو محبوب سائين ملڪ الموت آهيان. الله جو نبي ماڻهن جا روح ڪڍندو آهيان. اڄ حڪم مليو آ ته توهان جي پاڪ روح کي ڪڍان. هي اهو موت آ جيڪو ڪنهن کي ڪونه ڇڏيندو. ڪنهن کي ڪونه ڇڏيندو. وجاءت سڪرة الموت بالحق ذلک ما ڪنت منه تحيد. الله فرمائي ٿو دنيا جا انسان جنهن موت کان تون ڊوڙين ٿو ڀڄين ٿو هڪ ڏينهن اها موت جي سڪرات ضرور ايندي ڪير ڪونه بچندو. ملڪ الموت چئي ٿو محبوب سائين هاڻي الله جي طرفان توهان کان آخري دفعو پڇيو ٿو وڃي. ڇا ٿو پڇيو وڃي؟ ملڪ الموت محمد رسول الله جي سيراندي تي ويٺل آ ته الله جي نبي موڪل هجي ته توهان جي روح کي ڪڍون. نبين کان پڇيو ويندو آ باقي ڪنهن کان پڇيو ڪونه ويندو. ۽ گڏوگڏ ملڪ الموت چئي ٿو محبوب سائين الله جي طرفان آخري دفعو توهان کان پڇيو ٿو وڃي. ڇا ٿو پڇيو وڃي؟ مسلمان ڪلمي پڙهڻ وارا، هي اسان جو محبوب ليڊر آ، مرشد آ، امام آ، دنيا جو دانا انسان آ. ڇا ٿو پڇيو وڃي؟ ملڪ الموت پڇي ٿو الله جي نبي محمد رسول الله صلي الله عليه وسلم، الله جي طرفان توهان کان آخري دفعو پڇيو ٿو وڃي، هي دنيا جا خزانا، خزانن جون چاٻيون، هميشه جي بادشاهي، هميشه جي زندگي ان کان پوء جنت کپندي آ يا ٻي ڳالهه هي آهي، رب العالمين جنت ۾ چاهي ٿو ته آئون توهان سان ملاقات ڪيان، توهان کي ڇا کپندو آ؟ امان فرمائي ٿي، جڏهن ملڪ الموت جي طرفان جڏهن اهو پڇيو ويو، چپڙا چريا، زندگيء جا آخري جملا نڪتا، الله! کپندي آ. الله دنيا جي بادشاهي نه کپندي آ، دنيا جون هي عارضي نعمتون نه کپنديون آهن. الله جنت ۾ تنهنجي ملاقات کپندي آ. مع الذين انعم الله عليهم الله تنهنجي انعام ڪيل ماڻهن سان جنت ۾ ملاقات کپندي آ. من النبيين والصديقين والشهداء والصالحين الله نبين سان جنت ۾ ملاقات ڪرڻ ٿو چاهيان. الله شهيدن سان جنت ۾ ملاقات ٿو ڪرڻ چاهيان. الله تنهنجي پيارن ٻارن سان جنت ۾ ملاقات ڪرڻ ٿو چاهيان. امڙ فرمائي ٿي، اي اکر نڪتا، نگاهون جنت ۾ بلند ٿيون آهن. الله اڪبر يريٰ مقعده في الجنة جنت ۾ سندن گهر ڏيکاريو نبي ڪائنات عليه السلام کي، نگاهون جنت تي آهن. اي جملا زبان مان نڪتا، تشهد واري آڱر مٿي ٿي آ، جهٽڪو آيو آ، هٿ هيٺ ڪري پيو آ. پاڪ روح فردوس جي باغن ۾ روانو ٿي ويو. ويندي ويندي دنيا وارن کي پيغام سيکاري ويا ته هي دنيا، مال و متاع سڀ ڪجهه فنا آهي. ها بابا، مرڻ کان پوء هڪ سيڪنڊ ۾ چند منٽن ۾ انسان جو روح نڪري ٿو لمحن ۾. ان کان پوء ڪروڙپتي انسان جي بنگلي، گاڏي، زمينداري ڪنهن شيء جو انسان سان تعلق آهي؟ ٻڌايو. غريب جي غربت به ختم، مسڪين جي مسڪيني به ختم، بکايل جي بک به ختم، اڃايل جي اڃ به ختم. ته کرب پتي انسان جو پئسو، ڏوڪڙ، عهدو، حيثيت، ليول سڀ ختم. وڏا minister, M N A, M P A, وڏا نالا، وڏا عهدا، وڏا مقام، پر فاني جهان ڇڏڻو پيو. ته دوستو دانا انسان اهو آ جيڪو آخرت جي لاء سوچيندو آ، جنت جي لاء سوچيندو آ. ڇا جنت آخرت آهي ڇا؟ گهٽ ۾ گهٽ جيڪو جنتي آ نه گهٽ ۾ گهٽ ڊگهي حديث آ مختصر ٿو ٻڌايان پاڻ فرمائي ٿو هڪڙو انسان آ رجل يدعو من النار جهنم مان رڙيون پائي ريڙهيون پائي بنبولا پائي پائي نڪرندو. هي آخري آخري جهنم مان نڪرندو، هن کان پوء ڪير ڪونه نڪرندو. جيئن جهنم مان نڪرندو، هاڻي نگاهون باهه ڏانهن کڻندو آ، چوندو آ، الحمد لله الذي نجاني منک، سڀ تعريفون انهي الله جي لاء، انهي مولا جي لاء جنهن الله هن باهه کان مون کي بچايو آ. ته اندازو ڪيو انسان باهه ۾ هميشه زندگي ڪيئن ٿو گذاري سگهي؟ مٿان به باهه هجي، هيٺيان به باهه هجي، ساڄي به باهه هجي، کاٻي به باهه هجي، التي تطلع علي الافئده اها باهه جيڪا انسان جي دلين کي ساڙيندي، هي دنيا جي باهه ڪونهي، هڪڙو دفعو مري وڃي زندگي ختم، هيء ته اها آخرت جي باهه آ. ورهين جا ورهيه گذري ويندا، ڪروڙين سال گذري ويندا، لابثين فيها احقابا الله فرمائي ٿو ورهين جا ورهيه گذري ويندا، صدين جون صديون گذري وينديون، اتي موت ڪونه ايندو، ونادوا يا مالڪ ليقض علينا ربک قال انڪم ماڪثون. زمانن جا زمانا گذري ويا، موت نه پيو اچي. ڪلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب هڪڙو جسم سڙي ختم ٿي ويو آ، هڪڙي چمڙي سڙي ختم ٿي وئي آ، هڪڙو گوشت سڙي ختم ٿي ويو آ. اعلان ڪيو ويندو ته مجرم کي نئين چمڙي ۽ نئون گوشت لڳايو وڃي. ورهين جا ورهيه گذريندا، موت ڪونه ايندو. هاڻي باهه ۾ ڪجهه وقت گذاري ٻاهر نڪتو آهي، چئي ٿو الله تنهنجا احسان، باهه جي ڌپ هن گرمائش مون کي ساڙي جلائي ڇڏيو، تنهنجا احسان. فرمايو هاڻي جهنم جي ڪناري تي پهچندو، هڪڙو وڻ نظر ايندو، چئي ٿو منهنجا رب هاڻي جهنم مان ڪڍيو اٿئي، هن وڻ جي هيٺيان پهچاء. الله فرمائيندو ٻانها هڪڙي شرط آهي. ته وري زندگي ۾ ڪا شيء ڪڏهن ڪونه گهرندين. چئي ٿو الله واعدو آ، الله قسم ٿو کڻان، اقرار ٿو ڪيان، بس انهي وڻ هيٺيان پهچائي زندگي ۾ ڪا شيء ڪڏهن ڪونه گهرندس. الله فرمائيندو هليو وڃ. ويهندو، وري ٻيو وڻ جيڪو انهي کان ڀلو. ٿڪ ڀڳ ڀڳئي ڇانو وٺ، ٿڌي آ ڀلي آ. ڪجهه دير مس ماٺ ٿي، همراهه کان صبر ڪونه ٿيندو، وري چوندو الله سوال آ ڇا؟ الله بس هاڻي نئين وڻي ٿيان پوء جا جيڪو ڏسڻ ۾ پيو اچي وري قسم آ وعدو آ ڪڏهن ڪا شيء ڪونه گهرندو. الله فرمائيندو بن هاڻي وعدو ڪئي وري وعدو ٽوڙي. چوندو الله تون منهنجو رب آن، الله تون منهنجو خالق آن مالڪ آن، آئون تنهنجي ڪمزور خلق آهيان ٻانهو آهيان، الله مون کي نااميد نه ڪر، مايوس نه ڪر، الله انهي وڻ هيٺيان پهچائي قسم آ زندگي ڀر توکان ڪا شيء ڪڏهن ڪونه گهرندس. سبحان الله رحمان کي رحم اچي ويندو. الله فرمائيندو هليو وڃ. هاڻي ٻانهو ٻئي وڻ هيٺيان پهتو آ. ڏاڍي ٿڌي ڇانو آ، سڪون مليو آ، قرار مليو آ. ٽيون وڻ ظاهر ٿيو آ، جيڪو جنت جي در تي آ. همراهه پري کان چٽائي چٽائي پيو وڻ کي ڏسي. ڪجهه دير ته ماٺ ڪيائين، هاڻي تازو تازو الله سان واعدو ڪري آيو، پر انسان صبر ڪٿي ٿو، سڀ ڪمزور آهيون. ڪجهه دير مس ماٺ ڪندو پر آخرڪار ڳالهائيندو، الله! منهنجا مولا، منهنجا رب رحمان، هيڏي تنهنجي رحمت آ، هاڻي بس زندگي جو آخري سوال آ، ڇا کپي؟ ٻانها ٻڌاء! چوندو، الله! هاڻي انهي ٽي وڻ هيٺيان پهچائي، قسم آ زندگي ۾ ڪا شيء ڪڏهن ڪونه گهرندس. الله فرمايو ابن آدم هي ٻه دفعا وعدو ٽوڙي وري ٽيون دفعو چوندو الله تون منهنجو رب آن تون منهنجو خالق آن الله مون کي پنهنجي مخلوق ۾ اشقا شقي بدبخت نااميد نه بنا الله بس هاڻي آخري اهو سوال آ هاڻ وعدو آ ڪا شيء ڪڏهن ڪونه گهرندس. پيو گهرندو، پيو گهرندو. آخرڪار الله کي رحم اچي ويندو. الله فرمائيندو، هاڻي وڃ پر گهرجان نه. هل بابا ويو همراهه هاڻي ٽي وڻ هيٺيان پهتو آ، ٿڌي ڇانو، ڏاڍي پياري ڇانو آ، سڪون وارو ماحول آ، دل کي قرار مليو. ٿڪ ڀڳئي. ٿوري دير کان پوء اچانڪ هينئن پردو هٽيو، جنت جو گيٽ کليو. سبحان الله دنيا آهي ڇا؟ دنيا آهي ڇا؟ پاڻ فرمايو جنت ۾ هڪ لڪڙ رکڻ جي جڳهه به دنيا دنيا جي خزانن کان قيمتي آهي. هي تنهنجو مٽياري ضلعو نه، سنڌ نه، پاڪستان نه، پورو جهان هڪڙي پاسي جنت ۾ لڪڙ رک فوٽ ٻه فوٽ جڳهه. ها بابا هاڻي جنت کي ٿو ڏسين، جنت در کان پوء ڏسين ڇا جنت آ، لبنة من ذهب ولبنة من فضة، هڪ سون جي سر آ ته هڪ چاندي جي سر آ، وملاتها المسڪ، وچ ۾ مشڪ جو گارو لڳل آ، هي آ جنت جي تعمير آ. هوڏانهن نظر ڪري، فيهما فاڪهة ونخل ورمان، کجورن جا باغ نظر ايندا، ڏاڙهن جا باغ نظر ايندا، هر قسم جو ميوو موجود آ. هڪڙو ٻه وڻ نه، وڏا هزارين ڪروڙين ايڪڙن ۾ باغات، اهڙا باغات. مدهامتان، الله فرمائي ٿو اهڙا باغ هوندا پري کان رڳو ڪاراڻ نظر ايندي چيٽ ساوا باغ. ذواتا افنان ٽاري ٽاري جي ويجهو آ. وطلح منضود ڪيلن جا تهه به تهه باغ آهن هر قسم جو ميوو لڳل آ پاڻي جا چشما ٿا وهن. سبحان الله هر قسم جو فروٽ آ پر ڇا خوبصورتي آ ڇا باغ آهن نبي ڪائنات عليه السلام فرمايو ما من شجرة في الجنة الا وساقها من ذهب فرمايو هر قسم جو ميوو هوندو هر قسم جو فروٽ هوندو هزارين ڪروڙين اربين ايڪڙ ۾ باغات هوندا الله توکي انهن جو مالڪ بنائيندو. پر نبي ڪائنات عليه السلام فرمايو، ڪنهن به وڻ ۾ ڪاٺ لڳل ڪونهي، الله سڀني وڻن جي ٿڙن کي سون جو خلقيو آهي. سون جو وڻ، دنيا ۾ ڪنهن سون جو وڻ ڏٺو آهي بابا؟ جنت دنيا وارا وڻ به نه آهن. هينئر انب جو وڻ خالي آهي نه بابا. جنت جا اهي وڻ آهن. لا مقطوعة ولا ممنوعة ڪيڏي مهل به ڪنهن به وڻ جو ميوو ختم نه ٿيندو، ڪير روڪيندو ڪونه. قطوفها دانيه. هزارين ڪروڙين ايڪڙ ۾ باغات هوندا، پر هر وڻ جو ميوو جهڪيل هوندو، سامهون هوندو، خواهش ڪندو انب کاوان، وڻ هلي ايندو، کائي بس ڪندو، وڻ پنهنجي جڳهه تي واپس ويندو، جنهن جو نالو وٺندو، وڻ سامهون ايندو ويندو، کائيندو ويندو. هيء آهي جنت جي زندگي. انهن باغن، سوني باغن جي اندر. فيهما عينان تجريان. هيڏانهن نظر ڪندو پاڻي جا چشما هيٺيان تان وهن، هوڏانهن نظر ڪندو. فيهما عينان نضاختان. سبحان الله. الله ڪهڙا اکر ذڪر نضاختان. نضاخه جي عربي ۾ معنيٰ آهي توهان ڏٺو هوندو پريشر سان پاڻي ڪراچي حيدرآباد ۾ پارڪن ۾ پارڪن جي وچ ۾ ڦوهارو هلندو هي پاڻي پريشر سان وڃي وڏي اسپيڊ سان وڃي ڦوهارو. سبحان الله سون جي باغن جي اندر چانديء جي باغ جي اندر الله اهي چشما لڳايا آهن، انهن چشمن ۾ اهي ڦوهارا لڳل آهن، جن جو پاڻي آسمان تي بلند ٿيندو، موتين جي قطرات وانگي رنگين انهن وڻن جي مٿان هر وقت سون ۽ چانديء جي باغ جي مٿان ڪرندو هوندو. ڇا منظر هوندو، اندازو لڳائي سگهو ٿا؟ هورا نظر ڪري سون جي باغن جي اندران فيها انهار من ماء غير آسن. چمڪندڙ پاڻي جو درياء نظر ايندو. وانهار من لبن لم يتغير طعمه. هورا نظر ڪندو خالص کير جو درياء نظر ايندو. هورا نظر ڪندو وانهار من خمر. خالص شراب جو درياء نظر ايندو. دنيا وارو پليت شراب نه، موالو پيئي لعنت وسي نماز ئي قبول نه پئي. پليت شراب آ دنيا وارو. منع آهي حرام آهي جنت جو شراب آ جنهن ۾ نشو ڪونهي. نشو ڪونهي نشي کان پاڪ شراب آ. اهو شراب آ الله اڪبر پيئڻ وارو جام پيئندو. ڇا شراب آ شراب طهور آهي پيئڻ وارو پيئندو ختامه مسڪ. الله فرمائي ٿو پي بس ڪندو. آخري ڍڪ سان گڏ مشڪ جي خوشبو وات مان نڪرندي کاڌو پيتو هضم. هي آ شراب. کائي پي متان جام پيئندو، مشڪ جي خوشبو اوگهر سان گڏ نڪرندي، کاڌو پيتو هضم ختامه مسڪ. جيئن پيڪنگ کوليندو، ڍڪڻو کوليندو ته اندران شراب مان مشڪ جي خوشبو نڪرندي، يسقون من رحيق مختوم. ان جا درياء نظر ايندا، سون جي باغن جي اندران. وانهار من عسل مصفا. هو نظر ڪندو ته خالص ماکيء جو درياء کيس نظر ايندو. هاڻي همراهي جنت جي در تي بيٺل آهي، سڀ منظر ڏسي پيو. جنتي کائين پيا، گهوڙن تي اڏامن پيا، جن کي سون جا پر لڳل آهن. همراهه بيٺو پيو ڏسي، هاڻي صبر ٿيندو ٻڌايو؟ چوندو الله منهنجا الله منهنجا رب منهنجا خالق جنت جي گيٽ تي تو پهچايو آ الله هاڻي مون کي مايوس نه ڪر نااميد نه ڪر الله هاڻي جنت عطا فرما. الله فرمائي ابن آدم تو هي ٽي دفعا واعدو ٽوڙيو هاڻ ڪجهه ڪونه گهرندس وري پيو گهرين. چوندو الله تون منهنجو رب آن، تون منهنجو خالق آن، تون منهنجو مالڪ آن، الله تون پنهنجي رحمت کي ڏس، منهنجي ڪمي ڪوتاهي ڪمزوريء کي نه ڏس. پيو گهرندو، پيو گهرندو، آخرڪار ارحم الراحمين رب العالمين کي رحم اچي ويندو. الله تعاليٰ کلي ڪري ٻانهي کي چوندو ٻانها! وڃ، ڏهن دنيائن جي برابر مون توکي اها بادشاهي ڏني جيڪا ڪڏهن به ختم نه ٿيندي. ٻانهو چوندو اي منهنجا رب! اتستهزئ بي وانت رب العالمين. الله تون منهنجو رب آن، جهانن جو پالڻهار آن، الله مون سان ڀوڳ ۽ مذاق نه ڪر. ڏهن دنيائن جي برابر بادشاهي. اسان وٽ ڀلا ڪائونسلر جي سيٽ لاء ڪيڏي مٿو ٿو ڦاڙي، مون کي ووٽ ڏجان. ضلعي جي سيٽ وري سنڌ جي سيٽ آهي نه بابا. هي دنيا جا عارضي عهدا ۾ پڇاڻو ٿيندو. وڏو خطرناڪ مسئلا به پائي پائي جو الله کي حساب ڏيڻو آهي يا نه؟ ته جنت جي اها بادشاهي آ، پاڪستان جي صدارتي سيٽ ڪونهي، آمريڪا جي صدارتي سيٽ ڪونهي، هيء جنت جي اها بادشاهي آ، لا يذوقون فيها الموت الا الموتة الاوليٰ، ڪروڙين اربين کربين سال گذري ويندا، بادشاهي ختم ڪونه ٿيندي، جواني ختم ڪونه ٿيندي، ڪا بيماري لاحق ڪونه ٿيندي. هي آخري آخري جنتي آهي جنهن کي به ڏهن دنيائن جي برابر بادشاهي ملندي توهان اندازو ڪيو دوستو هي ڊگها عنوان آهن تقريبن ٽيم پورو ٿي ويو آهي منهنجو مناسب وقت هجي پيغام به سمجهه ۾ اچي سياري جي موسم آهي ماني به کائڻي آهي ساٿين کي تنهن ڪري الله کان دعا آهي ته اسان کي جنت جو طالب بنائي آخرت جو فڪر رکڻ جي توفيق عطا فرمائي. اصل زندگي آخرت جي آهي، جنت جي زندگي آهي، دنيا ڪجهه به ڪونهي، هي عارضي کيل ۽ تماشو آهي، جنت جي لاء جيئو، اسين ائين ڪونه ٿا چئون 24 ڪلاڪ مسجد ۾ ستا پيا هجون، ائين ناهي بابا، ڀلا پنج وقت نماز پڙهو، روزاني 10، 15، 20 منٽ الله جي قرآن کي ڏيو، ذڪر فڪر ڪيو، پنهنجي پاڻ کي گناهن کان بچايو، هي 30، 40 سال، 50 سال قيدي آهي. انسان مسلم قيدي آ ائين توهان سمجهو گذاريو ڏکي سکي مسئلو ڪونهي انشاء الله جيئن ساهه نڪرندو نه قبر ۾ پهچندو خبر پئجي ويندي اوڏي مهل ئي اوڏي مهل ئي خبر پئجي ويندي ملائڪ ايندا الله اڪبر ڇا چئو ٿا سبحان الله سوال ڪندا رب ڪير نبي ڪير دين ڇا جواب ڏئي بس ڪندو نه حديث ۾ ته ملائڪ جيئن ويندا نه الله فرمائيندو ملائڪو جلدي نه ڪيو منهنجو ٻانهو قبر جي اندر موجود آ، مٽيء تي آرامي آ، افرشوا له بفراش من الجنة، منهنجي ٻانهي جي لاء جنت جو بسترو وڇايو. ملائڪو جلدي ڪيو، منهنجو ٻانهو ڪفن جي اڻ سبيل ڪپڙي ۾ ملبوس آ، البسوه من الجنة، ملائڪو منهنجي ٻانهي کي جنت جو لباس پارايو. ملائڪو ٻانهون سوڙهي قبر جي اندر موجود آ، ساڄي پاسي کان جنت جي دري کوليو. هاڻي جنتي قالينن تي سمهي چڪو آ، جنتي لباس پائي چڪو آ، ساڄي پاسي کان جنت جي دري کليل آ، پنهنجي گهر جنت کي ڏسي ٿو، دعا آهي، يا رب اقم الصلوة، الله جلدي قيامت قائم ڪر ته پنهنجي گهر جنت ۾ هلي وڃان. ته اها زندگي مرڻ کان پوء شروع آ بس زندگي آ اچانڪ ڪنهن مهل ختم ٿي سگهي ٿي الله کان دعا آهي ته اسان کي جنت جو طالب بنائي الله اسان گنهگارن کي مون کي توهان سڀني کي جيڪو ٻڌو سين قرآن و سنت جو پيغام ان تي حقيقي معنيٰ ۾ عمل ڪرڻ وارو بنائي اقول قولي هذا وما علينا.